ڈاکٹر صاحب زان کہ یونیورسٹیانی کرد چاگرد ءِ بلڈ اپ کنگا، دیما برگا چنچو مزنیں۔ نوں باید ہمیشیں کہ اے معاملہ چونکہ مئے کرا یونیورسٹیانی ہم آمد کہ استیں ہم دیر نہ انت۔ ما اگاں وتارا گوں دنیا ءَ دیم پہ دیم بکناں، کمپیریزن بکناں، گڑا مئے کرا یونیورسٹیانی آہگ ءِ سلسلہ 70 ءَ چہ رند، مطلب 70 ءِ زمانگ ءَ بلوچستان یونیورسٹی مئے کرا بیتیں۔ ایشی ءَ چہ رند مئے کرا پدا 2013 ءَ کیت، نوں یونیورسٹی آف تربت کیت۔ مطلب اے گیپ ءَ تو بچار، ءُ پدا نوں اے جیڑہ ہم بچار۔ ظاہر ہے تئی کرا سائنٹفک ادارہ، مزنیں ادارہ، یک معاملہ ءَ بنیادی ساری گوشتگ کہ تپاکی نہ بوگ، پدا تئی کرا زبان زانتانی نہ بوگ، سائنٹیفک راہبنداں کار نہ بوگ، ءُ پدا دگہ یک ایشیں کہ ما نہ منگ والے معاملہ مئے کرا مزنیں استیں۔ ہرکا گوشی من گون نیاں گوں، گڑا بیا نئیں۔ توری ہر کس ءَ شریں کارے کتا۔ نوں اے جیڑہ مئے کرا سک باز مزنیں جیڑہ ئے۔ مئے جستانی رد ہمے وڑا ڈاکٹر صاحب دیما روان کن، ما شرف شاد ءِ نیمگا کاں، پدا ضیاء صاحب ءِ نیمگا، پدا گوں تو اگاں مئے کرا وہد بی دیما ما روان کنیں۔ چونکہ مئے کرا سے کتاب انت، ڈاکٹر غفور شاد ءِ کتاب بلوچی زبان ءِ بنزہ ءُ نبشتہ راہبند، ذوالفقار زلفی ءُ چندن ساچ ءِ میان ءَ کاگداں کڑے بڑے اور صبا صاحب ءِ شاعری ءِ مجموعہ واب گندگ لوٹیں۔ ما یک برے، شرف شاد صاحب، ما کائیں کڑے بڑے نیمگا۔ بلے ما کاگد نویسی ءِ روایت ءَ کہ ما چاریں، لہتے تاریخ زانت گوشاں کہ ایشی ءِ بندات چہ 4000 سال ءَ پیسر کستی چین ءَ بوتگ کہ اولی کاگد نبشتہ کنگ بوتگ، بلے آئی ءِ ثبوت نیست۔ تو پچ کنگ بیت۔ بلے آ کہ تختیانی سرا نبشتگیں لہتے چیز نبشتہ دست۔ گڑا آہانا شانا ڈیکوڈ کت و پٹت و چارت۔ گڑا اے گپ منگ بوت کہ او، اے ہما زمانگا کہ کاغذ نہ بوتا یا کم بوتا، تو اے ہما فرعونہ مصر کہ ہما مصر حاکم یا بادشاہ بوتگاں، جتا جتائیں وہدا آہانی سرا ہمے تختیانی سرا ہمے کاغذ نبشتہ کنگ بوتگ۔ نوں ما کائیں استیں وہدا ما شما کاغذ لہتے وہدا پیسر نبشتہ یک استیں کاغذ کتگ و نبشتہ کتگ۔ ای انچو وتی جندے حال احوال نیاں کہ تو چون ئے، کجا نشتگ ئے، تئی ملک ءِ موسم چون ئے، تئی دمگا چی موسم و جاوراں، بلکہ ما گندگا کہ ایشی توکا ادب لبزانک ڈسکس بوگا انت۔ لبزانک ءِ، ادب ءِ، لٹریچر ءِ ہما حساسیں معاملاتاں، ہما کہ استیں ضرورت ءِ آہانی سرا گپ جنگ ءِ، اے کاگدانی دروشم ءَ نبشتہ کنگ بوتگاں۔ ایشی ءَ تو چون؟ اے کڑے بڑے، ایشی نام کڑے بڑے، بلے کڑے بڑے گوشاں بے رہبندیں گپ بوتاں۔ بلے ایشی توکا کہ ما گپ جنگ بیتگاں، انچو بے رہبند نہ کہ گندگ ءَ آیاں۔ تو کہ نمدی نویسی ءِ روایت ءِ باروا گپ ءَ ات ئے تو نمدی نویسی ءِ مقصد ہمے بیتگ کہ مردم یک دومی ءَ گوں کمیونیکیٹ بہ بیت۔ یک زمانگے ہمے بیتگ کہ مردماں کپودرانی سرا ہم کاگد بست ءُ راہ داتا، پدا ڈاک اتکا، پدا مردمانی جند اتکا کہ کاگد دومی کاگد۔ اے یک کمیونیکیشن ءِ وسیلہ یے بیتگ۔ یا کہ یک مردمے گوشتگاں۔ ایشی توکا یکے ایشی کہ ہمے خط و کتابت کہ ذریعہ ایں، اے گوں نوکیں دورا ہمگرنچ بیتا۔ سوشل میڈیا ءِ توکا نبشتہ کنگ بیتگاں۔ ما اے کتابا کہ وانگا اتاں، یک برے من ہمے لفظ کڑے بڑے یا پریشان کو، اے کڑے بڑے۔ تو چندن ساچ ایش توکا وضاحت کتا کہ یک مردے بیتا مئے کرا، آئی عبادت کتا۔ گڑا ما جست کتا کہ کڑے بڑے تو چی کنگا ئے؟ گوشتی ما کڑے بڑے کنگا آں۔ تو مطلب کڑے بڑے یک سنسی ات ہمے گوشت کنے کہ ہما گپیں کہ تو آئی ءَ را وضاحت ما نہ کنے۔ تو خدائے گوں انسان ءِ تعلق ءَ آئی وضاحت و بیت نہ کن۔ ہمے وڑا کسے اے گپ گوں وضاحت ءَ کنگ نہ بیتگاں۔ گوں علمی، ادبی، جذباتی، مارشتی رنگ ءَ کنگ بیتگاں۔ لالا فہیم ءَ ایشی ءَ رد و بند داتا، علم و ادب پبلیکیشن ءَ چاپ کتا۔ ایشی ءَ کسے بلوچی ادب ءِ درستیں سرحال ڈسکس کنگ بیتگاں۔ تو اے زبان زانت نہ ہاں، بلے زبان زانتی ہم مسئلہ ءِ سرا کہ ہما جاگہ شان کنفیوژن محسوس بیتا، ذوالفقار زرگی و چندن ساچا آئی ءِ سرا بحث کتا۔ لبزانک ءِ جند ءِ کہ ہما رجحانات ہستاں، آہانی سرا ہم کسے بحث و تران کتا۔ ما ہمے سمجھاں کہ اے کتاب ءِ کہ ہما اہمیت ایں، آ ہمیش ایں کہ مئے کہ ورنا آ سوچگا ایں، آ خیال کنگا ایں کہ مئے ادب کجا روگ ءَ، مئے ادب ءِ زندگی ءِ سرا اثرات چیاں، مئے چاگرد ءِ سرا اثرات چیاں۔ اے یک منی ہیالا شریں چیزے۔ انوں ادب ءِ تہا کہ راجدپتر ایں، آئی ءِ بارو تو گوشگ ءَ ات کہ عراق ءَ کہ ما چی رستگ، اے و بگندے ہما کمیونیکیشن ءَ بیتگاں، بلے انگلش ءِ توکا منی ہیالا شیلے اور لارڈ بائرن ءَ کہ وتا لہتے کاگد نبشتہ کتا 15می صدی ءَ، آ ادبی بیتگاں کہ آں توکا ادب ڈسکس کنگ بیتا، ادب ءِ معاملات ڈسکس کنگ بیتگاں۔ اردو توکا مرزا غالب ءِ خطاں، سر سید احمد خان ءِ نمدی، آہانی وتی ادبی اہمیتے ہا، آہانی وتی خالصیں ادبی زبانے و ادبی معاملاتانی سرا بحث کنگ بیتگاں۔ بلوچی ہم کستے اے روایت مارا سید ہاشمی کتاب ءَ، سید نمدی توکا گندگا کہ او صبا نمدی بوتیں، آ ہم کسے خطاں، بلے آہاں توکا مئے زبان ءِ جیڑہ و جنجال فلسفہ، نفسیات، انسان شعور، شعور ءَ ڈسکس کن۔ ادب توکا ترا سگمنڈ فرائیڈ ءِ ما جو تحلیل نفسی ءِ کہ نظریہ یا ترا گندگا کئیت، یا کہ ڈرائیڈن ءِ کہ احساس کمتری اور احساس برتری ءِ کہ ہما چی ہستے، فلسفہ ہستے، آ ترا ادب توکا گندگا کئیت، بلے ادب انگتا نفسیات ہم نہیں۔ ادب کوشش کن کہ انسان زندگی ءَ بہتری ءِ نیمگا بہ با، ادب کستے چاگرد ءَ را بہتری ءِ نیمگا بہ با، بلے ادب اے کار مذہب ءِ گے۔ ادب اے کار ءَ کنگ ءِ کوشش و کن، انسان ءَ شرفداری دئیگ ءِ کوشش کن، انسان ءَ را چنگ و یکجاگہ کنگ ءِ، نزارگ ءِ کوشش کن نفسیاتی طور پر، بلے ادب مذہب ہم نہ انت۔ اے وڑیں چیز کہ است ایشی توکا ڈسکس بیتگاں۔ اے کڑے بڑے، نام ایشی کڑے بڑے، کڑے بڑے نا، ایشی توکا ایشی ءَ را کستے ما وتی ہمے کہ وانوکیں مردم آں گوشاں کہ لوٹاں کہ اے کتاب ءَ ضرور بواناں۔ ایشاں کستے باز چیز ایشی توکا گندگا کئیت۔ مولوی عبدالحق ءَ گوشتگ ات کہ خط دلی خیالات و جذبات کا روزنامچہ اور اسرار حیات کا صحیفہ ہے۔ تو منی ہیال ءَ وہدے کہ ما اے وڑیں کتاباں کہ است وانیں تو اے گپ آئی ءِ سرا کئیت و سر بیت کہ واقعی تو ایشی ءِ توکا ایوکا وتی ذاتی گپ ہبر نیست، بلکہ اے توکا جتا جتائیں پہلو۔ یا یہ کاراں گندگ لوٹی، آ پورا یک واب یہ کسے رندا کپتا، چونکہ آ وت گوشی کہ درد است انت کہ زندگی است انت، واب است انت، درد آگاہ۔ کہ بنداتی زمانگ ءَ صبا صاحب بلوچی اردو شاعری کا۔ پدا اگر تو راستی ءَ بچارے، آئی ءِ جند ءِ پڑ کہ آئی ءَ باز کار کتا، آئی ءِ دیما کاراں پٹ ءُ پول ءِ ءُ تحقیق ءِ کار ءِ۔ اے کتاب کہ چھاپ بوتا، صبا صاحب ءِ شاعری ءِ، چونکہ تو وت یک شاعرے ئے، تو واب گندگ لوٹ ات۔ کتاب چو جاہ نیمگا چاپ بیتا۔ اشتوکا صبا شاعری چنگ و نظارگ بیتا۔ بلے منی ہیالا کستے صبا دشتیاری کہ ما شخصیت باروا کہ ما گپ کنیں، گڑا آ تہنا یک شاعرے نہ بیتا۔ آئی ہما یک ادبی رہشونے گوشت۔ آئی ہما کرد ادا کتا بلوچی ادب ءِ تہا کہ مئے چاگرد ءِ تہا یک سیاسی رہشونے ادا کنت۔ صبا دشتی چارتا کہ بلوچی کجام پڑے، انچو کہ ما پیسرا چارے، سید ہاشمی ءَ چارے یا مولانا خیر محمد ندوی ءَ چارے، کہ چارتا اے پڑ خالی ایں، گڑا ہما کار کنگ کوشش کتا، اے پڑ خالی ایں، گڑا ہما کار کنگ کوشش کتا۔ صبا دشتیاری شخصیت ہمے وڑ بیتا۔ مثلاً آئی ءَ پٹ ءُ پولی ہم کار کتا، آئی ءَ شعر ءُ شاعری ہم نبشتہ کتا، افسانہ ہم نبشتہ کتا، ہائیکو ءِ وڑیں یک نوکیں تہرے ہم بلوچی ءَ را دیتا۔ ءُ گنگدامیں سرزمین نام آئی ءِ کتاب چاپ بیتا۔ ءُ ایشی ءَ چہ رو یہ جو مستریں کرد ایں، جو مستریں کار ایں، آ سید ہاشمی ریفرنس کتابجاہ ایں کہ آئی ءِ توکا بلوچی زبان ءِ چاپ بیتگیں جو رسالہ آں، تاک آں، تاکبند آں، درو چتا یا جاگہ یک ریفرنس لائبریری جوڑ کتا کہ اودا ہزار تعداد جوڑ بیگا بگر تاں روچ مرچیگا ہزارانی حسابا مردم شتگاں، تحقیقی کار کنگا آیاں، بلوچی کہ گار بیتا۔ سو مئے ریفرنس واسطہ چریشی ءَ چہ پیسر اگاں یکے ءَ پی ایچ ڈی یا ایم فل کنگی بیتا، وتی ریفرنسانی شوہاز کنگ واسطہ دنیا ءِ کنڈ کنڈا شتا، مردم گپتا، درست کتگاں۔ اے درست صبا صاحبہ کس یک چھتی ءِ چیرا آورتگاں۔ چونکہ من چو گوشیں کہ ہم مسئلہ کستے آ شاعری کنتے۔ او چونکہ پدا ادب انچیں چیزے کہ آ ہر وقتا مردم ءِ مکمل توجہ لوٹی۔ تو اگاں شاعری ئے، گڑا شاعری تئی مکمل توجہ لوٹی۔ تو